مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کناں، چونکہ رمضان المبارک ءِ ماہ ءِ بندات بوگ ءَ گوں ما گندیں کہ بلوچستان ءِ بازیں دمگاں، ضلعاں گران نہادی کہ استیں مزنیں کساسے ءَ گیش بوتا۔ تو دنیا ءِ دگہ ملکاں وھدے کہ رمضان بندات بی، اودا مھلوک ءِ ریلیف ءِ واستہ وردنی چیز کہ استاں، آہانی نہاداں مزنیں کساسے ءَ کمی کنگ بی۔ بلے پاکستان دنیا ءِ واحد ملک ایں کہ ادا رمضان کہ بندات بی تو وردنی چیز کہ استاں، خاص طور پر سبزی، نیبگ، گوشت یا دگہ اشیاء خورد و نوش، آہانی توکا مزنیں پیمانہ ءَ گیشی کنگ بی۔ تو ہمے وڑا ما گندیں کہ پرائس کنٹرول کمیٹی کہ استاں، آ ہم غیر فعال باں۔ اے حوالہ ڈپٹی کمشنرز کہ استاں یا اسسٹنٹ کمشنر مختلفیں ضلعاں آ آرڈر جاری کناں، حکم دیاں، ریٹ لسٹ کہ استیں آئی ءَ آویزاں کناں، بلے ایشی ءِ باوجود آہانی سرا ہچ وڑیں امپلیمنٹیشن گندگ نہ بی۔ تو ما گندیں کہ کوئٹہ ءِ وڑیں شہر یا کہ استیں، اود ہم ہمک چیز ءِ نہادانی سرا یک سیری ءِ سرا مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ تو ہمے وڑا تربت کہ استیں ہم مزنیں شہرے بلوچستان ءِ، تو اودا ما گندیں کہ ہما پرائس کنٹرول کمیٹی کہ استیں، ہمائی ریٹ لسٹ جاری کتگ، تو آئی ءِ سرا شہری گوشگا ہاں کہ آئی سرا ہچ وڑیں عمل درآمد بوگا نہ انت۔ تو چرشی سبب ءَ ما گندگا ایں کہ یک بے چینی یے، رمضان مبارکیں ماہ ءَ مھلوک ءَ آ وڑیں ریلیف رسگا نہ انت، چونکہ اے حوالہ ءَ ما گندیں کہ بازیں اجلاس بوتگاں و کوئٹہ ءَ ہم وزیر اعلیٰ بلوچستان ءَ کڈنی داتا و یک اجلاسے بوتا، آئی توکا چیف سیکرٹری یا دگہ اعلیٰ حکام کہ استاں ہوار بوتگاں، بلے ایشی ءِ باوجود مہنگائی کہ استیں آ رمضان ءِ ماہ ءِ بندات بوگا گوں روچ پہ روچ گیش بوان انت۔ تو مروچی ما گپ و تران کنیں کیچ ءِ حوالہ ءَ، اے وھدا کیچ ءِ بیورو چیف ماجد صمد مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ ہم گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ ماجد، باز منتوار ایں تو وت کشتہ مئے مراگش ءَ ہوار ایں، چونکہ ما گپ و تران کنگا ایں مہنگائی ءِ حوالہ، تو ما گندیں کہ کیچ ءَ ہم گران نہادی ءِ حوالہ مھلوک ءِ شہریانی بازیں شکایت دیما پیداک اَنت۔ تو چے بنیادی وجہ ایں؟ آیا پرائس کنٹرول کمیٹی کہ استیں، آئی نیمگا ریٹ لسٹ جاری کنگ نہ بوتا یا ایشی ءِ باوجود کہ استیں دکاندار یا مارکیٹ ءِ مردم منمانی کنگا؟ چے بنیادی وجہ ایں کہ مہنگائی کنٹرول بوگا نہ ایں، روچ پہ روچ گیش بوگا ایں؟ جی الطاف صاحب، تربت ءَ بی ادا گران بہائی گیش بوتا، وھدے کہ رمضان ءَ چہ پیسر کہ سامان بوتگا، آ کچا مہنگا نہ بوتگا۔ اور رمضان ءِ بندات بوگا چہ اے سامانانی تہا گران بہائی ودتا۔ تو اے یکے ایشی کہ ادا کہ چی کہ شہری استاں کہ بیپاری مردم استاں، آ گوشگاں کہ اے کہ ریٹ لسٹ کہ استیں، ایشی کہ مارا لیٹ دیگ بوتا، رمضان ءَ چہ پیسر مارا دیگ نہ بوتا، پمیشکا ہرچی کہ مارا رمضان ءَ چہ پیسر کہ ہما ریٹ ءَ چہ کہ مارا کراچی ءَ چہ کپتگاں، نوں ما پدا ہما حساب ءَ وتی کسانیں نپے چارتا و ریٹ داتا۔ بلے چونکہ اے کہ معاملہ باز چست بوتگا، مردمانی و شہریانی لہتے اعتراض بوتگ اتاں کہ کیچ ءِ توکا گران بہائی سک باز گیش انت۔ تو پدا اے ردا ڈپٹی کمشنر حسین جان ءَ ایشی نوٹس زرتگا و زی آئی ءَ ایشی دیوانے لوٹائینتگا۔ آئی ءِ توکا اسسٹنٹ کمشنر و انجمن تاجران و ہمے کہ پرائس کنٹرول کمیٹی ءِ کہ ذمہ دار کہ استاں، اے دگہ افسر استاں، اے دیوان ءَ موجود اتنت۔ تو ایشان اے معاملہ ءِ سرا گپ و تران بوت و ڈپٹی کمشنر ءَ سختی ءِ سرا ہدایت کو کہ پرائس کنٹرول کمیٹی وھد وھد بازار ءَ وزٹ بکنتی و ہرچ مردمے کہ منافع خوری کنگا انت و رمضان ءِ ماہ ءَ مردمانی اے کہ ضرورت انت کہ سودا سلفے بکنت، اے ضرورت ءَ چہ مجبوراً فائدہ چست کنت، تو آیانی خلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ تو اے ردا فیصلہ ہمے کنگ بوتگ ءَ پدا ایشی کہ ہرچی کہ لسٹ کہ استیں، دوبارہ لسٹ جاری کنگ بوتگ، سجہیں دکانداراں دیگ بوتگ و دکانانی دیما جنگ بوتگ۔ بلے مردمانی گوشگ انت کہ اے کہ لسٹ ءِ مطابق ءَ بازیں سامان بہا کنگ بوگا نہ انت، وھدے کہ انتظامیہ پہ مارکیٹ ءَ موجود بیتیں، آیانی آگ ءِ کہ چوشیں امید بیتیں، گڑا ایشی کہ ہما ریٹ ءِ مطابق ءَ، ریٹ لسٹ ءِ مطابق ءَ سامان ءَ بہا کننتیں۔ وھدے کہ انتظامیہ مردم موجود نہ بنتیں تو پدا وتی منمانی کننتیں۔ تو اے ردا ڈپٹی کمشنر ءَ تربت ءَ چونکہ رمضان ماہ بندات بوتہ، سستا بازار نیست ایں، بلے دیوان ءَ چہ فیصلہ کنگ بوت کہ جمعہ روچ ءَ چہ، باندا جمعہ روچ ءَ چہ، او ایشی انجمن تاجران کمک ءَ یک سستا بازار جنگ بیتیں و اے ردا انو باقاعدہ تمبو وغیرہ جنگ بوتگاں و باندا سستا بازار لگی۔ نوں ما باندا چاریں کہ اے سستا بازار ریٹانی توکا و بازار ریٹانی توکا چیچو فرق بیتیں۔ تو تنی وھدی ایشی کہ اے اے کہ گوشت بنتیں، پروٹ بیتیں یا کہ اے دگہ سامان بنتیں، سبزی بنتیں، اے سک باز مہنگا ہاں۔ وھدے کہ چونکہ تربت ڈسٹرکٹ کیچ ءِ ہیڈ کوارٹر ایں، ضلع ءِ مستریں ادا منڈی ایں، او ادا تحصیل مند ءِ، تمپ ءِ، کڈان، بل نگور دشت ءِ، ناصر آباد، کلاتک، ہوشاپ ءِ، پیدارک ءِ، اے دگہ چی کہ کسانیں کسانیں بازاراں اود ءِ بیپاری مردماں تربت ءَ کانتیں و سامان زوراں و پدا وتی علاقہ ءَ رونتیں۔ و آ علاقانی مردم بھی ہمے گپ ءَ گوشگاں کہ سامان تربت ءِ نیاد ءِ مطابق ءَ اود ءَ سک باز مہنگا کنگ بوگا ایں۔ ما گوستگیں روچ ءَ تمپ ءَ شتگ اتیں، تمپ ءَ بھی اود ءَ مین بازار ءَ ما شتیں، اود ءَ دو ہوٹل ءَ ہمود ءَ ما شتیں، مردماناں جست کتگ کہ ادا گران بھائی چونیں، اود ءَ گوشگ بوتگ تمپ ءَ ہمک سال ءَ گران بھائی بیت، اے سال ءَ بھی گران بھائی ہستیں۔ ادا انتظامیہ آ حساب ءَ آئی ءَ سرپر گندگ نہ بیتیں۔ تو وھدے کہ ما دکاندار ہمودے تمپ ءَ جست کتاں کہ شما تربت ءَ چہ ادا چیا سامان ءَ ڈبل قیمت ءَ بہا کنگ ءَ ئے؟ آ گوشگاں کہ نہ، ما کراچی ءَ چی و تربت ءَ چی سامان مارا گران ءَ کپیتیں، نوں پمیشا ما مجبور آں تمپ ءِ توکا بھی سامان ءَ گران ءَ دیگ ءَ آں۔ جی۔ تو مجید تو گندے بازیں ہما پیداوار کہ استاں ڈسٹرکٹ ءِ جندے گاں کیچ ءَ باں چونکہ نا ایں یا کٹگ ءِ حوالہ مہلوک ءِ گوشگ ایں کہ آہانی ہم نیاد مزنیں کساسے ءَ گیش کنگ بوتہ رمضان ءَ، تو ہمے کٹگ کہ سیر 100 ءَ یا 80 ءَ بوتہ 200 ءَ سریں یا نا ءِ نیاد کہ استیں گیش بوان ءَ، تو ایشی ءِ چے سبب ایں؟ اے حوالہ ہما میٹنگ کہ بوتہ ڈپٹی کمشنر سربراہی ءَ یا پرائس کنٹرول کمیٹی کہ استیں، آئی ءَ چے احکامات جاری کتہ؟ جی، اے یک ایشی کہ وہ بدبختی کہ ہر وقت ءَ اے بیپاری مردم ہمے گپ ءَ جناں کہ ایشاناں گوشے کہ شما سامان ءَ سک باز گران ءَ دیگ ءَ، گڑا آ ہمے گپ ءَ جناں کہ کراچی منڈی ءَ چہ سامان گران ءَ رسگ ءَ۔ انچو تو گوشتگ کہ ہما کہ پیداوار کہ ادا کوتگیں سردیں یا کہ نائیں، اے دگہ اچی کہ استاں، اے کہ ادا تربت ءَ کہ کانتیں، جیسے کہ بلیدہ چہ، دشت ءَ چہ، اے کہ تربت ءَ کانتیں، اے کہ زمیندارانی کرا زورنت، سک باز سستا زورنت، بلے اے وت بہائی کناں، آ 200 کلدار، 150 کلدار آئی قیمت ءَ پر کننت۔ تو ادا چی انتظامیہ نیمگا چی اے ہم چہ نوٹس آرگ بوتا، بلے انتظامیہ ہمے گوشگ ایں کہ ما ایشانی گرودار کنگ ءِ کوشش کنیں، و چونکہ ہرچ مردمے کیتیں وتی حساب ءَ سامان ءَ بہا کنت، کجام بھی مارکیٹ ءَ، نوں آ مارکیٹ والا پدا مارا اے گپ ءَ نہ گوشنت کہ آ گوشنت کہ ما اے نیاد ءَ زرتاں، ما شر 10 و 20 کلدار اضافی فائدہ چست کنگ ءَ ایں۔ چونکہ تنا وھد ءَ کہ ہمے صبح ءِ سر ءَ کہ ملئی نہ کہ مارکیٹ کہ لگیتیں، اچی کہ بلیدہ دشت ءَ چی کش و کراں کہ کانتیں، تو ادا چی انتظامیہ یک نمائندے بہ بیتیں، میونسپل کمیٹی ءِ یا کہ میونسپل کارپوریشن ءِ یا کہ پرائس کنٹرول کمیٹی ءِ نمائندے موجود بہ بیتیں، گڑا اے نیاد ءَ را یک بیلنس کنگ بوت کنتیں۔ و چونکہ انتظامی نیمگ ءَ آ وڑیں ایکشن گندگ نہ بیتیں کہ آ بوگ لوٹی۔ تنا وھد ءَ بازار ءِ جندے تہا یک باقاعدہ انتظامی مردمے موجود مہ بی، اے نیاد گرودار کنگ نہ بیتیں، برے برز روتیں، برے جھل کیتیں۔ چونکہ انتظامی مردم بنتیں یا کہ میونسپل کارپوریشن بنتیں، پرائس کنٹرول کمیٹی، اے کہ کانتی وزٹ کناں، ساعت گھنٹہ یے واسطہ مختلف مارکیٹ ءَ تر و تاب کناں، اے پدا رونتیں، معاملہ پدا ہما وڑ بنتیں۔ و اے ایشی کہ ہر سال ءَ ما گندیں کہ ہمے وڑیں معاملہ کیتیں۔ وھدے کہ ما دیستگ کہ انتظامیہ نیمگا چی آئی ایک انجمن تاجران ءَ کہ فروٹ والا، سبزی و گوشت والا کہ لوٹارن بت، ایشانا گوشگ بیتی کہ شما آئی کہ سبزی استیں یا کہ پل فروٹ استاں، ایشان شما ریٹاں تو چیا شما فرق کنگا ہے۔ تو ایشانی ہمیں گپ گوشگ ہے چونکہ ما اے کہ دو روچ سر، سے روچ سر، یک ہفتگے سر کہ مال چوشیں کراچی منڈیا چی کانتیں، تو آودا روچانی حسابا نیادن تا فرق بیتے، ہفتگے حسابا نیادن تا فرق بیتے۔ پمیشکا یک شما یک ریٹ فکس کنے، ای مارا نقصان بیتے۔ تا ای ہر وقت ہمیں معاملہ بیتے، بلے درمیانی حل در نے۔ جی۔ ٹھیک ہے، باز باز منتواریں ماجد صمد کیچ بیورو چیف ماجد صمد میں گوں داری کنگا، انچو کہ گپ تران کنگا کہ کیچا دنیگتا ہما لسٹ کہ استیں آئی حوالہ گوستگیں روچا ڈپٹی کمشنر سربراہی اجلاس بوتا، آئی توکا اسسٹنٹ کمشنر کہ تربت و دگہ ہوار بوتگاں، تو ہما سستا بازار کہ استیں آئی تمبو جنگ بوتگاں، انگتا سستا بازار سامان ایر کنگ نہ بوتا، تو چاریں اودا مھلوک ءَ چی ریلیف دیگ بی، بلے ما دگہ ضلعاں گندیں کہ اودا کم از کم پرائس کنٹرول کمیٹی ہما ممبران کہ استاں یا اسسٹنٹ کمشنر سربراہی ءَ مختلفیں بازاراں یا مارکیٹاں تر و تاب کناں، اودا ریٹ لسٹ کہ استیں آ ویزا کنگ باں، دکاندار کڈن کنگ باں کہ ایشی ءَ چہ برز کہ استیں ہچ وڑیں چیزانی نیاد بندگ مہ بی۔ بلے ما ہما چیزانی گپا اگاں بکنیں کہ ہمودا آنی پیداواراں، چوکہ کیچ ءِ پیداوار نا یا سردا یا کٹگ یا دگہ سبزیاں، تو آہانی نیاد ہم مزنیں کساسے ءَ گیش کنگ باں، چرشی سبب ءَ مہلوک کہ استیں آ بازیں جنجالانی آماچیں۔ مہلوک ءِ گوشگ انت کہ انتظامیہ کہ استیں آئی ءِ عدم توجہی، آئی ءِ نیمگا جوانیں گامگیج نہ زورگ ءِ سبب ءَ مہنگائی کہ استیں آ روچ پہ روچ گیش بوان انت، چرشی سبب ءَ ما جنجالانی آماچیں۔ بریک ءَ زوریں، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔